فرماوان بدر هسا چه فإنه سنة مؤكدة يا هسا چه سنة مؤكدة حنفي علماء شمانا بدر شو واجب بدر كيف شو واجب تمش فرض است واجب بس فرق کرا فرض گو نماز مشه واجب گو یس فرض خود کی اسی بون تھوڑا لیول تھا تمش ونا بتر چھ واجب تو اس چھ ونا کی بتر کی چھ سنت مؤکدہ تاکید ول سنت احمد بن حنبل چھ فرمان یس بتر تراوی ساسا چھ بر شخص تم سز گو ہی مسا کریو قبول کی تو بتر گس اخ انسان پر اچھا وحس علیہ نبی صلی اللہ علیہ وسلم چھ بتر اس مدلی خزدت مت وداوم علیہ ات پر شیخ مداومت کرمس ہمیشہ کی کرمس چاہے سفرس مز اسے چاہے مقیم اس ہمیشہ سفرس مز چھ بتر پرمت تو امس مدینہ اس مز اس تم سات بتر پرمت واقله رکعت واحده کم سے کم گس چھ اخر رکعت و ان شاء اگر کہیں گے سی بثلاث تل گس پے تر او خمس پانچ او سبع سات او تسع نو او 11 رکعت نتکا اس پران من اس اس کرن ہوت تھاقت ہس ود لکٹس سمجھے وان گوشت یی شو آمد یم یم تعداد چھ آمد وشو یعنی اخرقت چھ جیز صحابہ نہیں ثابت جیز ول میں اخرقت گاش بتر سکلی اخرقت پارن یی گاش جیز معاوی رضی اللہ عنہ اس پران اخرقت یعنی یہ بڑے باکن کہ ہن صحابہ نہیں چھ آمد تم کس رکھت اس پران اخ بتر ابن عباس بس کرو سوال ونس معاوی رضی اللہ عنہ اس پران اخ بتر فرمو ابن عباس بن ونس چھ فقیہ چھ فہم تھا ون تم چھ پتہ کہ اخ تہ اس چھ کم پدت مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ ذہن کنی زن صرف اکی پرمت مطلب کیا کنی زن ام بوٹ اس پران کی حنت کے نافل زور شیع اٹ پتہ اس پران کس بتر گو ام بوٹ اس گوٹ جبت نماز پران پتہ اس پران کس تم سر کیا فکر مستحب کیا چھ سنت کیا چھ سنت چھ کہ ام بوٹ کی حنت کی جبتس مز پرن چاہے ز پرتن ژور پرتن شیع پرتن اٹھ پرتن دہ پرتن پتہ پرت اس یہ سنت لیکن اگر کن سات تھوکمت آسان چھ انسان یا باقی تیل کیا پہ اخ پہ کافی لیکن کان کر چالکی سہ ون امہ برو سے جبت زرکت پہ ون آ سہ ون بہ عشا پتہ فرض پہ گز سنت زرکت پہ بہ ان تم مجرہ تم زرکت نہ یہ تمہ علاوہ تم حق سنت ز تک چھ الگ فضیلت چھ آمت اس دہس بہن رکتن حفاظت کر فرائضو علاوہ تمس یہ جنتس مز اخ مکان بنا تم کم رکت چھ بہ تم چھ ہم سنت تم پران صبح زہرس شی مغربس عشا زنا شت زٹھ تو بیس مغربس زی بہ ٹوٹل شت زٹھ مغرب گئی دہ تو عشا زس گئی بہ تم الگ فضیلت گوس لیے ات مجھے یہ چیز کر جائز لیکن اس آس پہ تمہس پہ کن سات تر پہ کن سات پانچ تہ پہ اچھا یتھے اخ انسان تر پہ یہ کت پہ یہ ہک ز پڑھ الگ تو اخ الگ یا یہ ہک ترن وی پڑھ اکوٹے تیل بہن یہ درمیان مز تیل چھ بہن مز باغ تشہدس کہین اگر کھانا انسان پانچ پہ کت پہ زہ نت کیا پہ پانچ وی اکوٹے مز باغ چھ کن رکھت مز بہن ٹھیک چھا اگر کھانا انسان ست پہ کت پہ زہ بی ست وی تہ اکوٹے پڑھ مز باغ ہک بہت شیمہ مز چھ بہن شیمہ مز کیا چھ اگر نا بیہ کھانا سہ پہ ست وی اکسی سلام پہ لیکن یل رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی نا پتہ بزرگی کن تم ٹھ پوتس شیمہ مز کیا گوڑ بہوان نصف تشہد پران پہ بی واپس کھڑا گا سلام نا پھران کہین پہ ستمہ مز کیا پھران اگر کھانا نو پہ کت پہ زہ پہ کس اخ نو وی تہ اکسی سلام پہ پڑھ اچھم مز بیہ پہ تشہد وت واپس تھو سلام پھر نا کہین پہ نیم مز پھر سلام آو سمجھ اگر کھانا پہ کت پہ زہ پہ کس اخ آو سمجھ گوس یہ طریقہ آو سمجھ گو اس لیے یہ سری طریقہ چاہے وطر اس اچھا کنفیوژن ہو یعنی اس پہ وی کس تراوی پہ ماہ رمضان مز تک ہوں ورس وطر تہ ماہ رمضان مز ونان تھی وطر نماز کیا تراوی نت اگر ہت پہ پو ونو گوڑ آز پو گوڑ تراوی اٹھ رکھت پہ پو وطر کس رکھت کہ تم کتا گھن تیل تم گھن نا کنوہ تیل گو اس لیے یہ سوئے نماز یہ ات مختلف قیام اللیل ون تس قیام رمضان ون تس آو سمجھ یتھے پہ تراوی ون تس یا یتھے پہ کھین روایتن مجھ آمت وطر تاز محمد صلی اللہ علیہ وسلم کیا پہ ماہ رمضان بغیر عائشہ رضی اللہ عنہ ونان وطر ہسا پہ تحجد بالکل آ تحجد ون تس بالکل ات مختلف ناو یم کت اکسی نماز تہ آو سمجھ گو تم لحاظ گو اخ تہ جائز لیکن مستحب کیا کم سے کم پری ترے اخ تہ جائز لیکن مستحب کیا